السلام علیکم سڄݨو، محبتیں والے یار، پیارے بھرا، کیا حال ہن؟ اڄ اللہ پاک نے ہک بہت سوہݨا سنجوگ بݨائے کہ فضلہ سرائیکی ساݙی محبت قبول کیتی ہے کہ چوٹی زرین آوݨ دا اونکوں ہک چانس ہے، سبب تھئے، اساں چائے کٹھے پیتی سے، محبتاں ونڈین سے۔ سڄݨو، کیا حال ہن؟ خیریت ہے؟ امید کریندوں کہ سارے سڄݨ سمولے اپݨی اپݨی جاہ تے خوش باش ہوسو۔ دوستو، فن ہک میراث ہوندے جیڑھا کہ محنت اور اہر دے بعد ملدا ہوندے۔ بے شک۔ کہ میں اپݨی یوٹیوب چینل چلاوݨ دے بعد دوستیں واسطے سرپرائز والیاں انشاءاللہ چیزاں بݨیندا پیا ہاں، جیندے وچ میں ہک فوارہ نیٹ اپݨے چینل تے چھوڑ تے میں سارے دوست انہیں کوں بہت شیئر کریندے پئن، لائک کریندے پئن، کمنٹس کریندے پئن۔ او میں بݨائے سی، او سکول والے ہک میرے دوست ہن، انہیں گھن ڳئن، 2500 روپے دا گھن گھدے نے، انہیں آکھیا رکھسوں اساں، چلسی پیا۔ اوندے بعد کچھ ٻئے آئٹم بݨیندے پیا ہیں، جیڑھے کچھو بݨیندے پئے ہیں، جو کچھ میرے کولوں سامݨے آندی ویندی ہے، انشاءاللہ او ٻہوں انتہائی او اوں فوارے کولوں وی زیادہ محنت مریندے پئے ہیں۔ دوستو، کہ اختر عبرت سبسکرائب کریندے ویسو، ٹلی کھڑکا چھوڑیسو، سارے سڄݨیں کوں یاد کریندے ڄلسو۔ واہ واہ۔ اور اوندے بعد ولا لڳے ڄلسو فضلہ سرائیکی دے اتے، فضلہ سرائیکی لکھسو اور ایں بھرا کوں کمنٹس کریسو، لائک کریسو، شکریہ۔ شیئر کریندے ڄلسو تاکہ تساں محبتاں ونڈیندے ڄلسو۔ میں ایویں محبتیں نال میں اپݨی ہک دی ہک نظم دے کجھ اشعار کہ تاکہ اڄ دی ساݙی کجھ محبت ایویں ونڈیج ونڄے کہ عملیں دی ہے پوری بیگم، واہ واہ واہ۔ سکھݨا ہسی شو۔ واہ۔ سٹ کھاوݨ توں پہلے پہلے ݙیندا ہاں میں رو۔ پٹھے سدھے لوڑ مریندی منہ اچ اندس جو۔ پیکیں دی ایں پورت کیتی ڳئی اے ہر شے ڈھو۔ پٹھے سدھے کم کریندی منہ اچ اندس جو۔ واہ واہ۔ گھر دی ساری کم کرینداں اٹا ای ݙینداں لو۔ واہ۔ ٻہاری گھر دی میݙے ذمے تھاں وی ݙینداں دھو۔ واہ واہ واہ۔ ٻہاری گھر دی میݙے ذمے تھاں وی ݙینداں دھو۔ عقلوں سروں فارغ لڳدی بھریا کھڑس بو۔ کھوری جیکر ڳالھ کوئی کیتو تیلے گھنسیں کھو۔ واہ واہ۔ کھوری جیکر ڳالھ کوئی کیتو تیلے گھنسیں کھو۔ کڄڑی چکھڑی دھر دی اندی نسی بو۔ واہ واہ۔ میں تاں یس میڈم تے ہل ڳیاں، او آہدی اے نو۔ نو۔ لڳدے عبرت آکھݨا پوسی، گو ڑی بیگم گو، گو ڑی بیگم گو۔ دوستو، تہاݙیاں کمال شفقتاں ہوسن۔ اختر عبرت یوٹیوب تے لڳن سو، میݙے چینل تے لڳے ویسو، اختر عبرت لکھسو ولا سبسکرائب والے پاسے لڳے سو، ٹلی کھڑکا چھوڑیسو، کمنٹس کریسو، شیئر کریسو، ولا فضلہ سرائیکی تے لڳے ڄلسو۔ سڄݨو، اتھاں وی فضلہ سرائیکی لکھسو۔ بے پناہ تہاݙیاں محبتاں کھڑیاں ہوسن، بے انت تہاݙے کولوں آئٹم ملسن، کھلاوݨے ہوسن، سنجیدہ ہوسن، سبق آموز ہوسن۔ سڄݨو، اساں ݙوہیں سڄݨیں کوں یاد کریسو۔ پاکستان پائندہ باد۔ زندہ باد۔